سلام كمل لكم أبزر لكم سلام انت عناني من نيركم لما عنتقى بزعبا كل جزية انتي نقبر نحنا صلاتنا هنا ننعو صلاتنا بتعمينا ننعو حجة حد جزية ولا تم حالف تتسمع قال صلاي بقى عالص أبي بو موصصي إنه وتقطق يبلا له قال ما لبله حجة أبا أنت لا زحونا فيديو سمعوا عندهم تاتفق لأني أنا بلبي إذا حسباني مسوا أبانا أبصلاي بتعمل مكلال بقى من عاقل نتسلاسي تنعقم تاكيمس انت هادي خيمس انت هادي خيمس بالله نصراي خاو موت نعقم صبوا كن صراي خام بتنكار وي بتنكار داعت حدود الله كمبر كل غزي حلفتنا ولا تم حلفت السمعهم هو صلاي قنو كوي وطقطق بقى حجنا باسنجهم زيلو ودن منتخم زيلو شماغله سديدكم زيلو غرمله صلاي تصقي ما يفلطني ناونت نسخان نعفار نحداتو على هونكا ام حرار لي حجزا ورمولو سومال الله كالتهم كالت كللات بزحات كللات ينزلوا لعلي عسرت قال كلل ينزلوا كلهم حجزوا بقلب له نمحاره تخيبك امحاره حجاز له نحنا جن قدم حجه تخوينات رينا يعني ابا تخيبنا موصي لا قلب لا ما تنفس زي بالله مالتي نابنت نابقله تخونتات كبير سلازخونسي قاب كابزحات نحد ابي بتنكلات كان حط خيب كان لها هونكاس كابت حدا خلل نحدا سان كابت حدا خلل حاجز تركب وين افت حدا خلل سلام تلفت خاب تخيل هنا جن كل تنك كللات كبيبن ينزعزع مالت حجي تهلفت هنا مقلال هو صلاينا تጨنيق بقى موصص ينو وطيتي يبل عقل صيو وقلم لا يبلو صلاي كاب دغ معات ودبات انقلنلو كل اسواريتي حاجز كاب ودنا يدغ منغستات يركبيو كللات كا كلن بحادين زخنا حجي ايتقاللون صلاي منع نفس خان مهسايو مناتو ختدالاي غبركاني ولاتن عابيتي بكل بيكونم بخلنا هفتما زخنا نحدا نشتي هاجر ولاتن كفاتن وي انزبلا سب سغام كم زوردو زلو حاجز كم زدلين ويقعا كوينات فتره لهم كم دلهم زخصو حنا كن اب كم زشللتنا تلمو اذا فيديو سمعوا بتعمي تانا زحاسو حساب كل غزي انس سمعنا حساب زي سلام تعنا هبلي او وش تعدنا وزان تركوتا دغفتن فتوتن قال سزو تግራይ ابزلكم مو سلامكم يزح سمعن اندو تغاربا من انت اينا كل شعب صلاتنا ننعو صلاتنا شللنولو تاو شلو لنا بغدل نصد صلاتنا ابزرخو واغاطامي ناي وشطم حلمي ابز تنفسلو ساعات اقدمنا قدم مدلاو لين غورو مخنيات ستاي واغا يخفلنا كل شعب سونغن فونيلوم ببلان يمزقوا አክሱም ራሱ የአጼ ፈንታሌ መኖሪያ የነበረ ንጉሶ ከነ አብርሃ አጽባ ከተባሉት በፊት የጥንቶቹ ኢትዮጵያ ቅዱስ ያሬድ ራሱ አሁን የኦርቶዶክስን ቅዳሴ አመጡ ምናምን የሚባለው እሳቸው አሁን የመደባይ ኦሮሞ ናቸው በታሪክ የተመዘገበ ነው አስመራን ጨምሮ የኦሮምኛ ቃል እንደሆነ ኋላ ላስረዳ ይችላል አት ብልጽግና ዓሊታዊ ጎንጺና ወልዒ አስበቀስ ሰሜናውያን ነንባዕልና አዳሚው አናኺሱ ኩሽቲክ ዓሊት ከንግስ ዝንቀሳቀስ ዘሎ ስርዓት ይኾነሉ ደ ይኾነሉን ንኩሽቲክ ከይጠቅም ደ ይጠቅምን ድሓር ንሪኦ ጉዳይ ግን አሞንጎ ኩሽቲክና ሰሜቲክ ኩሽቲክ ንብሎ ዘለናቲ ዓባይ ኦሮሞ ኢሉ ዝሓስቦ ዘሎ ማለት ሰሜቲክ ድማ ኤርትራ አምሓራ ትግራይ ነንባዕለን አናኺሱ አባሊዑ ኦሮሞ ملا يحبحري قرن افريقيا قصاصر ማለት ተአምሪ ስለዚህ እዚ ቃልስ እዚ ስሬስ ቃልስ እዩ ዓሊየት ናይ ምጥፋ ሴሜቲክ ዓሊየት ናይ ምጥፋ ቃልስ ዋላኳ ሞሊ ተዘይጥፈ ግን አው ትሕቲኡ ባሪያ ገይሩ ንሰሜቲክ ክገዝእ ዋ ስምዕንዶ ድሕሪ 2020 አዲስ አበባ በፓስፖርት ያቱ እቶ ናይ ፍንፍኔ ናይ ኦሮሞ ርዕሰ ከተማ እያ አምሓራይ ትግራይ አይ ምልከተከ دو هزوج أو شمنت كلل تقرأ يا أربعة كلل أمحرا وحمشة كلل مقاقيلو تحيط كم زي نبل دقص سبيلو أورمو كنقص زدل سرعات نورمو يتقمان دحار مرئينا مالت سو إذا قال سزي سرعات بالسجننا بروسبريتي بارتي أنصار سميناويان حيلتها تستلعالي سو قال سنا سريسو سباتي مناقرلو نحنا قد ما بدلاونا تايمسل اللي تحلفنا تجارو
ካብ ህልውና ትግራዋይ ህልውና ብልጽግና ዘግድሶም ተጋሩ ኮን እዩ ስለዚ ተጋሩ እዚ ዘረባ እዚ ቀሊል ዘረባ ይኮነ ኦሮሞ ቶት ቶም ብልጽግና ኦሮሞ ማለት እዩ ንዓመታት ዝሓለምዎ ሕልሚ ሶ ኢትዮጵያን ፒፕል ሾርት ሚሞሪ ሎም ክልዓል ከለው ካብዚ ዝብገስ ሶ አልስና ስሪየስ ይኹን ስሪየስ TDF ኢንፍሉዌንሰር ትግራይ ሃገር ክትከውን እያ